سلام كما يصنفوا صافيتواتن كبراتن تخطاتل تددبي تي في نسعى زدالنا لكم حصرتن وانا زينات تيزنا لكم قريبنا لنا كتكتاتلنا عدمنايو بكندي ارسنه صوتاتهم كنفلم حبرت افريقيا ببريزيدنت نبر اوليسوغون اوباسانجو بيلو حدش سعرታት ሽምግልና ንምጅማር ውጥን ከም ዘለዎ ተገሊጾም مبل الشابعي مرجع إثيوبيا بعوض كم استود أزجلت قدامي منستري تهاجر استفلالي تقام تحيلتات عنكفات كفترو كم زفتنو أفليتهم سراويت مكل خال إثيوبيا بزل على بركيلو أختو يواتع على كبل فيلد مارشال برهانو جلاجليتهم فيدرالاو دانيان بوليسي إميغريشن من محضار ترامب وودكي جيروام نابزر زرو سجيرنا لنا مسألة هاوزينات هات بينام حدش سناي مكتتال حبرت أفريقيا ببريزيدنت نبر أوليسوغون أوباسانجو بيلو حدش سعرتها شمقلنا نمجمار وطن كمزلوو عملاخيتهم عبزو قدام ملكيتو سبا سلطانة حبرت مسوكلت هاجرات عباي بريطانيان أستراليان كمزتلازبون تحبيرو لهم كوميشن بوليتيكاو قدات سلام اندحنتن حبرت أفريقيا أما حبراو ميديا إكس كمزحبرهم سبا سلطانة بوليتيكاو قدات سلام اندحنتن حبرت مس مشاركة هاجرات أستراليان عباي بريطانيان بمتحبار أبقى على سرحة تلقو سوميا جوجلا مكتتال مرققات إن مخبارن وعلى بريتوريان متحبار أبزخ أولم قدات تلازيوم أبزخ كايد ولا زبد ما بمسرة سمع بريتوريا ستعيشة سوميا جوجلا مكتتال مرققات إن مخبارن وعلى بريتوريا أبعمامو تخرت بمخبارن سلام نمأسال زخل سرحتو دقفات نمتنخارن كم سرحو أرقاقيتهم تون أكالات أبزخ كايد وحبراو زتا كونتات دي دي ار سب اوريديت كم اون ببريزيدنت نبر اوليسوغون اوباسانجو بيلو ابز الجمامر حدش سعرتات شمقلنا ون زوتيوم كبل حبيروم فرام سمع بريتوريا ود بحزواويان حرنة تقرح حوحات ابز سالسي ناب دبلوماسياتات مشاركة هاجراتن محبرسو عالمن ابز قربو ايد ميمور انصلالي نزلو معنواي كينات امم كان هصوصو قمتيكو سد كم زقبع حبيريوم اتودب منقسي إثيوبيا نسمع بريتوريا بتداقام بمتحاس نقيد سلام أو حدا قاودي قوة كم زركبن بفلاي كاب قربا أوان نابز زر أزلو معوالتات نتي بسعر استرخبت جمارو سلام أو حدا قاب بمقتاو أو كبير سكفتاءتي والليلوم ودبزواويان حارنة تقرح وحات نتسمع بملئن بأمونن متكبار زلو ودلو نتن نسلام زلو زين اغناطون قوام داقم الرقاقيتيوم مبل شابعي مرجع إثيوبيا بعاود كم استود أزغلت قدامي منستر أبي أحمد استفلالي تقاوم تحايلتات عنكفات كفترو كم زفتنو قليتهم أبي أحمد تمالاب زوجو مقلتي إنتي أب أرسي بعدو قاستفت مقتلت نصحات زيقاتات بمخنان عميو حزن كم استسمعو قليتهم تي متكعتي بتوم شنية كبل تصوع معتقات تقاوم سراوت ناسقنة أورو مستفت مخانوون بيتصفت قدامي منستر تقيسلهم توم متكعتات نا إثيوبيا هاقراو عبيت كعنكفو بزهكونا أكالات أو كل لم حراب زنقساقوسو ناي وشت هاجر تقاوم تجوجلتات كم أون نايت هاجر كلن تناوع عبيت سل زلوهم حيلتات وصايب بتمرت استجابريهم قبل اتمجلتي يخصص أبز حلف السنبتن سونين أب كل تورداتات مبراق أرس بستفسم متكعتي 10 سبات كم زموتون حدا بيت كريستيان كم استقاسلن يقلت باتريارك أرثوذكساويت بيت كريستيان إثيوبيا أبونا ماتياس لبنا دمي بموال نتمتكعتي مخنا نمون يذكر أبي إثيوبيا قلت كابتن بس حزب زلوان كللات نايت هاجر أمحران أوروميان أبز قربا عامتات بوشت أو جيتشتي حقونا كم زلو عزفلتيهم أبام حرا زلو عطقات فانون أب أوروميا زلو سراويت حرنة أورومو أولان أنصار حيلتات منقستي إثيوبيا موغا قتيلو مالو زيد ما باش حازو غصور سلاميان سبات كموتون كام ربتهم كم مزابلون دري خلام بتوسخ مقلتي أبي حيلتات طفات كبل زغلصهم بسم استغلصون زي تتقصن تقامتي نمسرح مرجات هاجر نمتعنقاف مسمرات مغعازيا بمصاون دبياتات بمصواد كمون اب غلبوتاتات نصل متكعتات نمفصام ناي طفات اداو زرغيحوم يبل بخال وغنتهم حالتا طفات مسبعداوያን ጽምዶ ዝብል ምትሳር በመፍጣር እኩይ ዕላማኦም ንምዕዋት ሰፊሕ ናይ ጥፋት ምድላዋት ክገብሩ ጸኒሖም የሚሉ ሕወሓት ቅድሚት ማላብ ዘውጾ መግለጺ ፌደራላዊ መንግስቲ ንትግራይ ናብ ዳግማይ ዕጽዋይ እትዋ ከም ዘሎ በመኽሳስ ከም ሳዕቤኑ ማሕበራውን ቁጣውን ቅልውላው እናገደደ ይኸይድ ከም ዘሎ ምግላጹ ይዝከር سراويت مكلخال إثيوبيا بزلا على بركيل أختو يوات على كبل فيلد مارشال برهانو جلا قليتهم بيتمرت مسلطن حصيات مكوننات حرسو مبل اسران شوعاتن زور زسلطنهم حصيات مكوننات أمريقوم
ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብ ስነ ስርዓት ምረቓ ኣብ ዘስምዖ መደረ ታሪኻዊ ጸላእቲ እታ ሃገር ምስ ባንዳታት ብምውዳድ ሃገር ንምጥፋእ ጻዕሪ ዋላ እንተገበሩ ሰራዊት ምክልኻል ሃገር ግን ብሕፍረት ንኽምለሱ ገይርዎም ኣሎ ክብል ተዛሪቡ ተልእኾ ናይ ወጻኢ ሓይልታት ብምቕባል ሰላም ሃገር ንምዝራግ ኣብ ልዕሊ ዝንቀሳቐሱ ኣካላት ብዝወሰድዎ ስጉምቲ ድማ ዓወት ከም ዝተረኸበ እዮም ገሊጾም። ፌደራላዊ ዳኛን ፖሊሲ ኢሚግሬሽን ምምሕዳር ትራምፕ ውድቂ ገይርዎም። ሓደ ፌደራላዊ ዳኛ ድሕሪ ቅትለት ክልተ ኣባላት ሃገራዊ ሓለዋ ዝተተግበረን ኤርትራውያን ንዝርከብዎም ስደተኛታት 39 ሃገራት ኣብ ኣሜሪካ ንምጽናሕን ንምእታውን ዘጸግም ዝነበረን ፖሊሲ ምምሕዳር ትራምፕ ብዓርቢ ውድቂ ከም ዝገበሮ ኣሶሼትድ ፕሬስ ሓቢሮም። ሓደ ዳኛ ዞባዊ ቤት ፍርዲ ኣሜሪካ ጆን ማኮኮነል ጁኒየር ነቲ ምምሕዳር ብትሪ ኣብ ዝነቐፈሉ ውሳንኡ እዚ ፖሊሲ እዚ ንድሕነት ህይወት ኣብ ኣሜሪካ ዝነብሩ ሓያሎ ስደተኛታት ናብ ዘይተፈለጠ ሓደገኛን ዘይርጉዕን ሕጋዊ ኩነታት ደርቢዎ ኣሎ ብምባል ንትካል ኣገልግሎት ዜግነትን ኢሚግሬሽንን ኣሜሪካ ሕጊ ብምጥሓስ ከሲስዎም። ነቲ ምምሕዳር ብትሪ ዝነቅፍ ውሳነ ብጽሑፍ ዘስፈረ ዳኛ ጆን ማኮኮኔል ጁኒየር እዚ ትካል ነዞም ናይ መወዳእታ ናይ ኢሚግሬሽን ፖሊሲታት ኣብ ዘተግብረሉ እዋን ንሱ ዘይውንኖ ሕጋውን ደንባውን ስልጣን ከም ዘለዎ ይከራኸር። ምክንያታዊ መግለጺ ከይሃበ ኣገደስቲ ውሳነታት የተሓላልፍ ከምኡውን ረብሓ ናይቶም ኣመልከቲ ኣብ ግምት ከእትዎ ይሰርሕ ይብል። ብተወሳኺ ጸረ ስደተኛታት ዝኾኑ ስምዒታቱ ንምሽፋን ንጉዳይ ሃገራዊ ድሕነት ከም ምኽንያት ይጥቀመሉ። እዚ ድማ ኣብ መስርሕ ውሳኑ ጽልዋ ንኸይፍጠር ዝተኸልከለ እዩ ክብል የብርህ። ወሃቢ ቃል ክፍሊ ውሽጣዊ ድሕነት ብዛዕባ እዚ ዝተዋሃበ ውሳነ ብቕጽበት ምላሽ ካብ ምሃብ ተቆጢቡሎም። ዳይሬክተር ጉጅለ መራኸቢ ብዙሃን ኣሜሪካ ቪቭ ዳላል ዲኒ ንማሕበር ጠበቃታት ኢሚግሬሽን ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ቤት ጽሕፈት ዘመሓላለፎ ውሳነ ነቶም ኣብቲ ክሲ ዝተጠቐሱ ሰባት ጥራይ ዝተደረተ ዘይኮነ ንኹሎም እቶም ካብተን እገዳ ጉዕዞ ዝተነበረለን ሃገራት ዝመጹን ጉዳዮም ኣብ ክፍሊ ኢሚግሬሽን ተንጠልጢሉ ዘሎን ሰባት ዝጸልዩ እዩ ክትብል ሓቢራ። ሕጋዊ መንገድታት ኢሚግሬሽን ክፉታት ኮይኖም ንኽቕጽሉን ትካል ኣገልግሎት ዜግነትን ኢሚግሬሽንን ብባይቶ ዝተዋሃበ ውሳነ ናይ ምሃብ ሓላፍነቱ ተሓታቲ ንምግባርን እዚ ኣገዳሲ ናይ ሕጊ ዓወት ኢላ። እዚ ስጉምቲ እዚ ኣካል ናይቲ ብምምሕዳር ትራምፕ ሰባት ናብ ኣሜሪካ ዝጓዓዙሉን ዝኣትውሉን ተኽእሎታት ንምጽባብ ክካየዱ ዝጸንሑ ጻዕርታት ሓደ እዩ። ነቐፍቲ እዚ መስርሕ እዚ ውልቀ ሰባት ካብ ብዙሓት ሃገራት ናብ ኣሜሪካ ከይጓዓዙ ብዘይፍትሓዊ መንገዲ ዝዓግት ክብሉ ይማጎቱ። እቲ ምምሕዳር ኣብ በዓል መሃብ ምስጋና ኣብ ልዕሊ ክልተ ኣባላት ሃገራዊ ሓለዋ ብምትኳስ ዝተጠርጠረ ኣፍጋናዊ ዜጋ ምስ ተሓዘ ነቲ እገዳታት ከም ዘስፍሖ ኣውጁ ነይሩ። መንግስቲ ነቲ ቤት ፍርዲ ዝነጽጎ ክሲ ውዱቕ ንምግባር ኣብ ዘቕረቦ እማመ ባይቶ ንፈጻሚ ኣካል ኣብ ልዕሊ ፖሊሲ ኢሚግሬሽን ሰፊሕ ስልጣን ከም ዝሃቦ ተማጒቱ። እዚ ድማ ዜጋታት ወፃኢ ናብ ኣሜሪካ ምእታው ከምኡውን ኣብ ውሽጢ ሕጋዊ መደብ ክወሃቡ ዝጸንሑ ጥቕምታት ዘጠቓልል እዩ። እዚ ጉዳይ እዚ ኣብ ፍሉይ ምኽንያት ዝተመርኮሰ እዩ። ፌደራላዊ ቤት ፍርዲ ንሓደ ትካል ምስ ፌደራላዊ ሕጊ ዝሰማማዕ ዘይሸራውን ውልቃውን ውሳነታት ንምርጋጽ ንሰራሕተኛታት መንግስቲ ዘድልዩ ከለላታት ዝህብ መምርሒ ፖሊሲ ካብ ምውፃእ ክልክሎ የብሉን ክብል መንግስቲ ኣብ ጽሑፉ ኣስፊሮም። ተጣበቕቲ ማሕበራት ኢሚግሬሽን ነዚ ውሳነ ቤት ፍርዲ ብሓጎስ ተቐቢሎም ኣለዉ። ፕሬዚዳንት ሃገራዊ ቆንስል ኢራናውያን ኣሜሪካውያን ጃማል ዓብዲ እዚ ውሳነ እዚ ምምሕዳር ትራምፕ ባይቶ ዝተደንገጉ ሕግታት ክጥሕስ ከም ዘይኽእልን ብመምርሒ ሰነድ ተመርኪሱ ጥራይ ዜግነት መሰረት ብምግባር ናይ ኢሚግሬሽን ረብሓታት ብዓመፃዊ መንገዲ ክነፍግ ከም ዘይፍቀደሉን ሓያል ቅድመ ኩነት ዘንብር እዩ ክብል ንኣሶሼትድ ፕሬስ ገሊጾም። ከም ዕድል ኮይኑ እዚ ሃገር ሕጂ እውን ናይ ሕጊ ሃገር ኮይና ትቕጽል ኣላ። ነቶም ክብርታት ኣሜሪካ ዘኽብሩ ሰባት ድማ ነዞም ከፋፍልትን ዘይርትዓውያን ፖሊስታትን ንምብዳህ ሕጋዊ መንገድታት ኣለዎም ኢሉ። ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዝርከብዎም ዜጋታት 12 ሃገራት ዘንበሮ ናይ መገሻ እገዳ ካብ መጀመርታ ሰነ 2025 ቋጽራ ፈረንጂ ጀሚሩ ተግባራዊ ከም ዝገበሮ ዝፍለጥ እዩ። እተን ካልኦት ዜጋታትን ናብ ኣሜሪካ ከይኣትዉ ተኸልኪለን ዘለዋ ሃገራት ኣፍጋኒስታን፣ ማንያማር፣ ቻድ፣ ኮንጎ ብራዛቪል፣ ኢኳቶሪያል ጊኒ፣ ሃይቲ፣ ኢራን፣ ሊብያ፣ ሶማልያ፣ ሱዳንን የመንን እየን። ኣብ ጥሪ 2026 እውን ምምሕዳር ዶናልድ ትራምፕ ኤርትራን ኢትዮጵያን ዝረከበን 75 ሃገራት ዜጋታትን ናብ ኣሜሪካ ከይኣትዉ እገዳ ኣንቢሩ ነይሩ እዩ። ባርከስ ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሰዓት ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ። ስለትምክትታልኩም ኣመስጊና ብኻልኦት ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም።